روز بخیر. امروز 24 نوامبر است و خبرگزاری‌های تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی پیشنهاد شما می‌کنیم. سرخط موضوع‌های مهم برنامه. نخستین انتقال осоишта قدرت در آسیای مرکزی سоороной Ҷиенбеков савганд ёд намуда اجرای وظیفه президенти قرغیزستان را شروع کرد. Жана коопсуздугун сактоого ант беремин. جسد در ماشین بتونشوری والدین مرجانه 20 ساله طلب دارند که قاتل دخترشان پیدا و مجازات شود. دیدم چه تماس سیاه کبود. عذاب دختر برده. چون ملیسا عقفاش داشت نگه این کارا. و بحثی خیش و تبار مویسفید خیرسباز با شرکتی که تصویر پیرمرد و ماریا را در محصولاتش جای داده است تا کجا میرسد. اگر از اینشون درآمدک جنجال کردم دقت جان. او بچه که شما برین سودا میتین جای دمیتین برین بتین جد دوی نکنین. شروع میکنیم با خبری قرغیزستان که در این کشور 24 نوامبر حکومت تغییر کرد و کرسی پرزیدنتی به اختیار سоороной Ҷиенбеков گذشت. پرزیدنت نو بعد از آن که امروز در یک مراسم ویژه سوگند یاد نمود رسما به وظیفه شروع کرد. در تاریخ معاصر آسیای مرکزی برای نخستین بار است که در یک از کشورهای آن تغییر قدرت بر اساس انتخابات و به طور осоишта صورت میگیرد. Қырғыз Республикасының президенті болып шайланғаны туралы растама سоороной Ҷиенбеков президенти нави Қирғизистон рӯзи 24 ноябр дар як маросими вижа савганд ёд кард. ӯ расман ҷойгузини Алмозбек Отамбоев шуд ки риёсатҷумҳурияш дар Қирғизистон ба анҷом расид. дар маросими савгандёдкунии президенти нави Қирғизистон 450 нафар бо шумули вакилони парлумон, дипломатҳои хориҷӣ иштирок карданд. Ҷиенбеков ки дар ин маросим ба забони қирғизӣ ва русӣ суҳбат мекард, гуфт ваҳдату якпорчагии кишварро ҳифз мекунад. Қырғыз Республикасының конституциясын уҳдадор мешавам ки конститутсияи қирғизистонро ҳифз мекунам. кафолат медиҳам ки ваҳдат ва амнияти мардумро таъмин мекунам. Ҷиенбеков ки дар ҳукумати Отамбоев аз соли 2016 то 2017 ба ҳайси нахуст вазир кор кардааст, мубориза бо фасодро аз авлавиятҳои кори ояндаи худ унвон кард ва гуфт мубориза бо фасод шароитро барои рушди ҷомеа боз мекунад. Ҷиенбеков дар интихоботи 15 октябр бо касби беш аз 54% раи мардум пирӯз шуд. Қирғизистон кишвари ҳамсояи Тоҷикистон аст ки 6 миллион аҳолӣ дорад. дар Тоҷикистон интизор доранд ки дар замони риёсатҷумҳурии Ҷиенбеков ҳамкориҳо наздиктар мешаванд ва мушкилоти марзӣ ки солҳо миёни ду кишвар ҷой дорад ҳалли худро пайдо мекунад. رو می‌آوریم به موضوعهای دیگر. در شهر ترسونزاده خانواده بعد چند روز جستجو جسد دختر 20 ساله‌شان را به خاک سپردند. طبق اطلاع دسترس جسد مرجانه شیرخان و در ماشین بتونشوری یافت شد. پدر و مادر مرجانه انتظار دارند که مقامات حفظی حقوق قاتل را می‌یابند و جزا می‌دهند. سرویناز روح‌الله با جزئیات بیشتر این حادثه آشناست. خانواده در ترسونزاده بعد 8 روز جستجو جسد دخترشان را از یک ماشین بتونشوری در نزد بازار بلخ در ناحیه رودکی پیدا کردند. به نقل مادر مرجانه، دخترش آخرین با روز 13 نوامبر برای گرفتن جایزه‌ای که از یک سبقت تیرپرانی به دست آورده بود، به کالج رفت. مرجانه دانشجوی سال سوم کالج تکنیکی تکنولوژی تشکیلات مددگاری مدافع تاجیکستان بود. روز شنبه اومد خرسان بود. گوچه یکم جورا گرفته. من خرسان شدم. مرجانه یکی از 5 دختران خانواده بود. والدانش میگویند از او امید زیاد داشتند چون جسور و چالاک بود و نمیگذاشت که آنها احساسی به پسری کنند. خیلی میشه اپاش تلفن مینا میگه که سفرگل گفته همون پدنالت قپی دست پوما بس در ماشین بارم که تمام هم قب زدگیش. مادر مرجانه میگوید بعد شنیدن این خبر به پلیس ناحیه سینای پایتخت مراجعت و تمام این معلومات را پیشنهاد کرد. گفت که دخترت زنده من میارم دختر زنده با زنده در دستت میتم. شافیوف. پدر مرجانه میگوید ماه قبل جوانی به نزد او آمده خودش را ابراهیم از دهه قربان شهید ناحیه واسه معرفی کرده است. هدف تشریفش را هم خواستگاری مرجانه گفته است. اما پدر مرجانه میگوید وقتی از جوان خواست والدانش را برای خواستگاری فرستاد، او غیب زد. ما روز شنبه اماکیم کردیم امام خاله روی میگم افسخالی روز شنبه شید دخترم گفته که
کم از авария کردم رفتن پول ندارم با بونه کرده گفته که پدر مادرم رفتن نمیتونه اولادم من اینجا پرسیدم کوکی با زن ضرور گفتم جداش نگیم یا پسرچه دو علمی میتا 5 سال شد گفت من فریب کرد. ابراهیم اون جوانی که خواستگار بوده است چند بار بعد غیب زدن مرجانه از تلفن او به مادرش زنگ زده گفته است که دخترش نمیخواهد با آنها ارتباط داشته باشد. با نقل مادر بعد 9 روز تماس گرفته جای جسد مرجانه رو خبر داده است. عذاب دخترم دیدم چه تنها سیاه کبود. عذاب دخترم برده. چون ملیس عقفاش داشت نگه کارا. پدرش میگوید تا حال این جوان به او SMS میفرستد. مینویسد هیچ کار از دستتان نمیآید. ملیس خانه رفته دعوا کرده گفته که نره پروکراتورا. قضیه کشتار مرجانه شیرخانووا را دادستانی ناحیه رودکی تحقیق میکند. حالا تفتیشات ادامه داشته مقامات این جوان را بازداشت نکردند. به نقل والدان مرجانه اعلیخوان بود و با دانش خود به کالج داخل شد. در کالج استادان از او چون یک دختر خوش اخلاق یاد میکنند. حالا برای پاس خاطر مرجانه استادان و همسبقانش نزد درآمدگاه کالج اکسی او را با یک دسته گل گذاشتند. در میان کشورهای سابق شوروی از همان نفقه کم رو بازنشسته‌های توجیک میگیرند. چند روز پیش حتی رئیس مجلس نمایندگان از حجم کمی نفقه در کشور نگرانی کرده گفت که باید این پول با سبد استعمالی ماهانه برابر باشد. شکرجان ظهورов برای برقرار کردن عدالت اجتماعی به نهادهای ضد دخل یک ماه مهلت داد. حالا اکثریت بازنشسته‌ها را در تاجیکستان فرزندان تامین و نگاهبین میکنند. اما وضع بازنشسته‌های روس زبان که معمولا تنها و بی سرپناه ناگوار است و آنها از ناچاری به مرکزهای مخصوص پیرون سالان رو میورند. همکاران ما از نستایش время به یکی از این مرکزها رفتند. нафақаи валентина солодова ба 330 сомонӣ баробар аст. нисфи ин маблағ барои пардохти хадамоти коммуналӣ ва доруву дармон масраф мешавад. این مبلغ شدیداً کم است و من مشکل رو این طور حل میکنم. من به انجمن مرکزی گرانتولوژی میروم. آنجا به ما با لباس کمک میرسانند. قبلا از آنجا غذا هم دسترس میکردیم. به غیر از آن مرکزی کمک به نفقه گیران و معیوبان هست. در آنجا به پول غذا و لباس میدهند. همین گونه روز میگذرانیم. هر روز بیش از 100 بازنشسته به مرکز پیرونسالون و افرادی دارای امکانات محدود می آیند. اساساً این مردمی تنها هستند که از تمام گوشه‌های دوشنبه در اینجا جمع می شوند. جمع آمدگان بر علاوه صحبت امکان دارند که در این مرکز تناول و شستشو کنند. برای بسیاری ها این یگانه امکانی دریافت غذای گرم است. من در اینجا قناعتمند هستم. اولا این کمکی بزرگ و غذا است. من با نفقم کمی مشکل داشتم. به من مشورت دادند که کجا روم و چیکار کنم. رفتن نفقم را بلندتر کردم. این یک مسئله. دوم اینکه ما اینجا وقت را همراه میگذرانیم. عیدها و از جمله عیدهای دولتی را همراه قید میکنیم و سفر میبریم، تئاتر میرویم. رئیس مجلس نمایندگان پالاتای پایانی پارلمان تاجیکستان شکرجان ظهورов به نهادهای حفظی اجتماعی و نفقه دستور داده است که پول پیدا نموده نفقه را بلند بردارند. با اشاره به کمبود سرمایه در صندوق نفقه جمهوری، ظهورов به منصبداران مشورت داده است که با تجربه کشورهای دیگر آشنا شده در فکر سرچشمه‌های نوی مبلغ گذاری باشند. در این باره کارشناسان و اقتصاددان ها نظری مختلف دارند، ولی تا حال جواب مشخص پیشکش نشده است. در تاجیکستان بیش از 660,000 بازنشسته به سر میبرند که برای نفقه آنها سال معادل 306 میلیون دلار ضرور است. به قول شارحان حالا در بودجه کشور پول برای بالا بردن نفقه ظاهرا وجود ندارد و از این رو شاید این مسئله به همین زودی ها حل خود را نیابد. برنامه را ادامه میدیم. خانواده طلبشو شیخов پیرمرد معروف خرسباز توجیک برای استفاده تصویر این مуйсафед با خرسش از شرکت ایم دیفرنت حق مؤلفی طلب دارد. نزدیکان این پیرمرد میگویند شرکت برخی محصولات خود را با اکسی این پیرمرد و خرسش ماریا بدون اجازت آنها به فروش گذاشته است. همکاران ما موضوع را تحقیق کردند. چه ما فهمیده بود که همین چیزا برو آوردن، من گفتم که برا نمونشون بگو که نه برو را نمیچیزا داده ما گذشتگی اجازه نگرفتم، چیزا گرفتم برو آوردن. او چیزا چخال تلفن تو در تگ پا ما افتادم راه زمین مرا قهرم کرد. ای تگ پای افتادم گرفتیم با سرشون با دیمورا رفتیم. قطعی چم مغازینشون درآمد جنجال کردم در قطعشون. او بچه گفت که شما برین سودا میتین جای دمیتین برین بتین چه دوی نکنین. ҳанифа иброҳимова ҳамсари муйсафеди талабшоҳ низ мегӯяд дар гузашта хориҷиён барои истифодаи аксу видеоҳои шавҳари марҳумаш аз онҳо иҷоза хоста ва ҳатто кӯмакашон карданд.
پیش همی می اومدن کامera میکردن خیلی با چند را اومدن خبر میگرفتن با خیلی پروداکت هم آوردن این خارجی ها اومدن خبر گرفتن با خیلی برای زمستان پیشکا آوردن با خیلی سون دادک بیچاره خیلی هر کس روی خداونده. дар ширкати АМ Дифферент ки акси муйсафеди талабшоҳ ва хирсашро дар нимтанав рӯи пӯшҳои телефон истифода мекунанд, муроҷиати писари талабшоҳро рад накарданд. онҳо ба ӯ гуфтанд ки ягон нафари калонсоли хонаводаро бояд даъват кунанд ва расман иҷозаи истифодаи аксу пайкараи ӯро аз онҳо бигиранд. аммо мегӯянд дигар касе аз бузургсолони хонаводаи талабшоҳи хирсбоз ба назди онҳо наомадааст. На данный момент у нас есть футболки, чехлы. феълан мо нимтана ва рӯйпӯшҳои телефон бо акси муйсафед бо хирсашро дар фурӯш дорем. амалан мо талош дорем қаҳрамонҳои миллӣ ва шахсиятҳои маъруфи кишварро таблиғ кунем. масалан дар рӯзи зодрӯзи лоиқшералӣ мо акси ӯро аз тариқи маҳсулоти тиҷоратиамон таблиғ кардем ва духтари шоир бо мо дар тамос шуда аз мо миннатдорӣ кард ки хотираи падари марҳумашонро дар байни ҷавонон таблиғ карда истодаем. ҳамин тариқ мо тасмим дорем ки дар оянда акси спитамен, исмоили сомонӣ, абу абдуллои рӯдакӣ ва дигар шахсиятҳои маъруфро таблиғ кунем. Ну и там дальше, наверное, будут и рудаки, и остальные все известные личности. ширкати АМ Дифферент ҷиҳати таблиғи яке аз рамзҳои кӯчаҳои Душанбе дар солҳои гузашта пайкараи 2 метрии муйсафеди талабшоҳ ва хирси ӯро супориш дода сохтанд. онҳо тасмим доранд бо дарёфти иҷозаи расмии мақомоти шаҳри Душанбе ҳамзамон иҷозаи хонаводаи ӯро бигиранд ва он пайкараро дар ҳавлии мағозаи марказии ин ширкат дар хиёбони рӯдакии пойтахт гузоранд. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. яке аз ситораҳои ҷаҳонии футбол дар ширкати таҷовузи гурӯҳии ҷинсӣ муттаҳам мешавад. додгоҳ барои ин ҷиноят ки 4 соли пеш содир шудааст дар нисбати Робиньо айб эълон карда ба зиндон маҳкум кардааст. абдулло ашуров гузориш медиҳад. робиньо ба 9 соли зиндон маҳкум шуд. додгоҳе дар италия рӯзи чоршанбе ғоибона собиқ ҳамлавари клуби футболи Милан ва дастаи мунтахаби Бразилияро барои ширкат дар таҷовузи гурӯҳии ҷинсӣ гунаҳкор донист. ин ҷиноят дар соли 2013 сурат гирифтааст. ба иттилои тафтишот футболбоз ҳамроҳ бо 5 ҳамватанаш дар дискоклуб духтари 22-солаи албаниро сархуш намуда ба номусаш таҷовуз кардааст. робиньо ширкаташ дар ин ҷиноятро рад мекунад. футболбози 33-сола ягон бор дар мурофиаи додгоҳӣ дар шимоли Италия ҳозир нашуд. ин варзишгар ки ҳоло аз номи клуби бразилиягии Атлетико Минейро бозӣ мекунад, тибқи қонунҳои Италия ҳақ дорад 2 дафъа аз болои ин ҳукм шикоят барад. баъд аз ин Италия аз Бразилия истирдоди ӯро талаб мекунад. робиньо ки дар гузашта дар дастаҳои гуногун бозӣ кардааст, соли 2009 низ ба таҷовузи ҷинсӣ айбдор шуда буд. он вақт ӯ бозингари клуби Англия Манчестер Сити буд ва додгоҳ ӯро сафед кард. дар фаъолияти 15-солаи варзишиаш ин футболбоз 2 бор барандаи бозиҳои қаҳрамонии Бразилияву Испания ва қаҳрамони Италияву Чин шуд. инчунин 2 маротиба соҳиби ҷоми конфедератсия ва ғолиби ҷоми Амрико гаштааст. ва модоме ки сухан аз истирдод рафт, дар Тоҷикистон ҳам раиси идораи Интерпол хабар дод ки то ба ҳол ба онҳо муяссар шудааст 6 узви ҳизби дар Тоҷикистон мамнӯи наҳзати исломиро боздошт ва ба кишвар истирдод кунанд. Абдуғаффор Азизов мегӯяд феълан 2528 шаҳрванди кишвар ки ба ҷиноятҳои вазнину махсусан вазнин, терроризму ифротгароӣ муттаҳаманд таҳти пайгарди полиси байналмилалӣ қарор доранд. ин хабари охири барнома буд. бо хабарҳои бештар шумо метавонед дар вебсайти мо www.ozodi.org ошно шавед. саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ фаъол аст. агар хостед наворҳои видеои радиои озодиро тамошо кунед, пас ба канали мо дар YouTube бо номи озоди видео обуна шавед. сипос барои ҳамроҳӣ. истироҳати бо фароғат мехоҳем ба ҳар яки шумо ва худо нигаҳдоратон буд.